تتبسمون على أمل والشوق في القلب اشتعل. أدري بأن ولادتي ترنيمة لم تكتمل. ترنيمة لم تكتمل. تتبسمون على أمل والشوق في القلب اشتعل. أدري بأن ولادتي ترنيمة لم تكتمل. الله قدر أمره ما شاء خالقنا فعل. فلتمنحوني فرصة ليعود للروح الأمل. ليعود للروح الأمل. أحتاج قربك يا أبي يا أم حضنك مطلبي. أحتاج بحر عطائكم لأسير فيه بمركبي. عشت الحياة تحديا مذ كنت في مهدي صبي. لا تتركوني تائها صمت المكان يحيط بي. صمت المكان يحيط بي. مهما تكاثرت الجروح دوما ينازعني الطموح. يحيا اليقين بمهجتي ما دام في وطني صروح. مهما تكاثرت الجروح دوما ينازعني الطموح. يحيا اليقين بمهجتي ما دام في وطني صروح. حلمي يراود مقلتي ويكاد عن سري يبوح. فأنا بربي واثق ما دام تنبض في روح. هذه ابتسامة المنى راحت ترفرف في الدنا. كنتم بقربي دائما حتى انجلى عني العنا. فبفضل ربي ها أنا عضوني يشارك في البناء. فبفضل ربي ها أنا عضوني يشارك في البناء. قوس تلون باسما والشمس تمنحه السنا. والشمس تمنحه السنا. تتبسمون على أمل كشوق الليالي لضوء القمر. كعشق اليبابي لقطر المطار. نجيء وفي راحتينا الضياء نقاء وحبا لكل البشر. كشوق الليالي لضوء القمر.
كعشق اليبابي لقطر المطار نجيء وفي راحتينا الضياء نقاء وحبا لكل البشر نسابق نرقى وللغير نسعى ونرسوم للكون أحلى الصور فأنا تطيب لنا ذي الحياة وفينا ضعيف الجناح انكسر نسابق نرقى وللغير نسعى ونرسوم للكون أحلى الصور فأنا تطيب لنا ذي الحياة وفينا ضعيف الجناح انكسر وطفل فقير طواه الأسى ينام وفي مقلتيه الضجر سنمسح عن كل جرح دماء ونمضي بما ربنا قد أمر وطفل فقير طواه الأسى ينام وفي مقلتيه الضجر سنمسح عن كل جرح دماء ونمضي بما ربنا قد أمر ونوديع في الأرض بدرا نما ليريق أجرا بهي الثمر إذا المرء يدرك سر العطاء لأنفاق في المدى والعمر ونوديع في الأرض بذرا نما ليريق أجرا بهي الثمر إذا المرء يدرك سر العطاء لأنفاق في المدى والعمر لأنفاق في المدى تقل إني معاق عاش في دنياه عام بل أنا يا قوم جلد همتي عزم البراق همتي عزم البراق لا تقل إني معاق عاش في دنياه عام بل أنا يا قوم جلد همتي عزم البراق تسمو للعلياء روحي رغم آلام الجروح للسماء أشتاق دوما أستقي منها طموحي أستقي منها طموحي مصحفي ينبوع فخري تملأ الآيات صدري فتزيد القلب نورا ساطعا يرسوم فجري تملأ الآيات صدري ساطعا يرسوم فجري
عزم البراق، همتي عزم البراق. لا تقل إني معاق، عاش في دنياه عاق، بل أنا يا قوم جلد، همتي عزم البراق. منيتي خوض الصعاب، رؤيتي خلف الضباب، وكلوني في أمور تجدوني لا أهاب، تجدوني لا أهاب. ضع يديك الآن هيا، في يدي نمضي سويا، هذه الأخطار مالت أطرقت رأسا إليا. ضع يديك الآن هيا، في يدي نمضي سويا، الأخطار مالت أطرقت رأسا إليا. تجهز وانطلق واثبت وجودك واهجر الخذلان، تخلص من حواجز ضعفك الكاذب ودمرها. على نار الطموح اشرب من دلال الأمل فنجان، ومن هيلة التحدي قم وعود العزم باهرها. تجهز وانطلق واثبت وجودك واهجر الخذلان، تخلص من حواجز ضعفك الكاذب ودمرها. على نار الطموح اشرب من دلال الأمل فنجان، ومن هيل التحدي قم وعود العزم باهرها. أبيك تفصل بنفسك ثياب الصبر والإيمان، وحاذر من مقص الياس، حذر لا يقصرها. أنا ما بيك تحبس نفسك بنفسك ورا الجدران، وباسم انك معاقد حطم أحلامك وتهجرها.
عجزك عما كون من اسماعك صور والوان. ترى نور البصيرة ظلمة الدنيا ينورها، وإذا عجزك شلل فالروح ما تنشل عند إنسان. تحرك سافر بفكرك ولف الأرض وعبرها، وإذا عزك بكم خطك لسانك والعيون أحيان، يبلغ حرف يحكي عن أحاسيسك وينشرها. وإذا عزك صمم سمعك كتابك والفؤاد أحيان، يسمعك الحقيقة قبل ما غيرك يصورها. تأمل نفسك وحاول تعدل كفة الميزان، ودور داخلك عن موهبة تقدر تفجرها. ولا تحزن إذا من فاض عنك الأهل والخلان، مدام الله معك عينك بشوف السعد بشرها. تأمل نفسك وحاول تعدل كفة الميزان، ودور داخلك عن موهبة تقدر تفجرها. ولا تحزن إذا من فاض عنك الأهل والخلان، مدام الله معك عينك وشوف السعد بشرها. أبد ما هو معاق اللي يحاول يفتح البنيان، ويكسر قيد عجزه لأجل ما روحه يحررها. تأكد إني لا الوحدة ولا الغربة ولا الخذلان، تعكر صف روح دوم ذكر الله يعطرها. مدام اليأس لا يعرف بقلبك صاحبي عنوان، حدود الصعب في جابت دور الآفاق في جيد السماء، نحو الضياء نسوق خطوا واثقا، ونزيح بالأضواء ليلا معتما. نحو المعالي والسمو مسيرة، جابت دور الآفاق في جيد السماء، نحو الضياء نسوق خطوا واثقا، ونزيح بالأضواء ليلا معتما. في وجدنا هبا وفي حدقنا رسم الطموح يضيء فكرا قاتما، ويناطح الجوزا يحترف العلا، قدس المعالي في يديه ترسما، قدس المعالي في يديه ترسما. نحو المعالي والسمو مسيرة، جابت دور الآفاق في جيد السماء، نحو الضياء نسوق خطوا واثقا، ونزيح بالأضواء ليلا معتما. أملنا تروي الدروب جزلة، وتغيث مجدا في البرايا حالما. أفراحنا ليست نسيما عابرا،
بل صيبا يثري الفؤاد إذا ما سنضيء بالجود الذي في روحنا روحا بدنيانا طاح بها الظما، وستبسم الدنيا بمطلع ركبنا وتذيب في الأنفاس لونا باسما. نحو المعالي والسمو مسيرة جابت ذرى الآفاق في جيد السماء، نحو الضياء نسوق خطوا واثقا ونزيح بالأضواء ليلا معتما. في وجدنا همم وفي حدقنا رسم الطموح يضيء فكرا قاتما، ويناطح الجوزاء يقترب العلا، قدس المعالي في يديه ترسما، قدس المعالي في يديه ترسما. معالي والسمو مسيرة جابت ذرى الآفاق في جيد السماء، نحو الضياء نسوق خطوا واثقا ونزيح بالأضواء ليلا معتما. نحن صناع الحياة إن تطاول ليلنا أو تمادى في الظلام أو تعثر ركبنا وفأرتى للركام، إن تضاءل حلمنا أو تناثر في الزحام، إن تطاول ليلنا أو تمادى في الظلام أو تعثر ركبنا وفأرتى للركام، إن تضاءل حلمنا أو تناثر في الزحام. عن الجبال عزمنا أنتم مدى للعلا نسعى جميعا، نحن صناع الحياة. عندها نعلي الجبال عزمنا أنتم مدى للعلا نسعى جميعا، نحن صناع الحياة. لن تحاصرنا الهموم فقرنا لا لن يدوم، إن زرعنا واتجرنا أو صنعنا ما نروم، جهلنا ينزاح حتما إن تلقينا العلوم. لن تحاصرنا الهموم فقرنا لا لن يدوم، إن زرعنا واتجرنا أو صنعنا ما نروم، جهلنا ينزاح حتما إن تلقينا العلوم. عندها نعلي الجبال عزمنا أنتم مدى للعلا نسعى جميعا، نحن صناع الحياة. عندها نعلي الجبال عزمنا أنتم مدى للعلا نسعى جميعا، نحن صناع الحياة. عندها نعلي الجبال عزمنا أنتم مدى للعلا نسعى جميعا، نحن صناع الحياة. الموقف كان طيب شوي وراجع.
عاش في دنياه عام. بل أنا يا قوم جلد همتي عزم البراق. همتي عزم البراق. لا تقل إني معاق عاش في دنياه عام. بل أنا يا قوم جلد همتي عزم البراق. تسمو للعلياء روحي رغم آلام الجروح. للسماء أشتاق دوما أستقي منها طموحي. أستقي منها طموحي. مصحفي ينبوع فخري تملأ الآيات صدري. فتزيد القلب نورا ساطعا يرسوم فجري. تملأ الآيات صدري. ساطعا يرسوم فجري. همتي عزم البراق. لا تقل إني معاق عاش في دنياه عام. بل أنا يا قوم جلد همتي عزم البراق. منيتي خوض الصعاب رؤيتي خلف الضباب. وكلوني في أمور. If your life were a book and you were the author, how would you want your story to go? That's the question that changed my life forever. Growing up in the hot Las Vegas desert, all I wanted was to be free. I would daydream about traveling the world, living in a place where it snowed, and I would picture all of the stories that I would go on to tell. At the age of 19, the day after I graduated high school, I moved to a place where it snowed, and I became a massage therapist. With this job, all I needed were my hands and my massage table by my side, and I could go anywhere. For the first time in my life, I felt free, independent, and completely in control of my life. That is, until my life took a detour. I went home from work early one day with what I thought was the flu, and less than 24 hours later, I was in the hospital on life support with less than a 2% chance of living. It wasn't until days later, as I lay in a coma, that the doctors diagnosed me with bacterial meningitis, a vaccine-preventable blood infection. Over the course of 2.5 months, I lost my spleen, my kidneys, the hearing in my left ear, and both of my legs below the knee. When my parents wheeled me out of the hospital, I felt like I had been pieced back together like a patchwork doll. I thought the worst was over until weeks later when I saw my new legs for the first time. The calves were bulky blocks of metal with pipes bolted together for the ankles, and a yellow rubber foot with the raised rubber line from the toe to the ankle to look like a vein. I didn't know what to expect, but I wasn't expecting that. With my mom by my side and tears streaming down our faces, I strapped on these chunky legs and I stood up. They were so painful,
and so confining that all I could think was, how am I ever going to travel the world in these things? How was I ever going to live the life full of adventure and stories as I always wanted? And how was I going to snowboard again? That day, I went home, I crawled into bed, and this is what my life looked like for the next few months. Me passed out, escaping from reality, with my legs resting by my side. I was absolutely, physically, and emotionally broken. But I knew that in order to move forward, I had to let go of the old Amy and learn to embrace the new Amy. And that is when it dawned on me that I didn't have to be 5'5" anymore. I could be as tall as I wanted. Or as short as I wanted, depending on who I was dating. And if I snowboarded again, my feet aren't going to get cold. And best of all, I thought, I can make my feet the size of all the shoes that are on the sales rack. And I did. So there were benefits here. It was this moment that I asked myself that life-defining question. If my life were a book and I were the author, how would I want this story to go? And I began to daydream. I daydreamed like I did as a little girl. And I imagined myself walking gracefully, helping other people through my journey, and snowboarding again. And I didn't just see myself carving down a mountain of powder. I could actually feel it. I could feel the wind against my face and the beat of my racing heart as if it were happening in that very moment. And that is when a new chapter in my life began. 4 months later, I was back up on a snowboard. Although things didn't go quite as expected, my knees and my ankles wouldn't bend, and at one point, I traumatized all the skiers on the chairlift when I fell, and my legs, still attached to my snowboard, went flying down the mountain. And I was on top of the mountain still. I was so shocked. I was just as shocked as everybody else, and I was so discouraged, but I knew that if I could find the right pair of feet, that I would be able to do this again. And this is when I learned that our borders and our obstacles can only do two things. One, stop us in our tracks, or two, force us to get creative. I did a year of research, still couldn't figure out what kind of legs to use, couldn't find any resources that could help me. So I decided to make a pair myself. My leg maker and I put random parts together, and we made a pair of feet that I could snowboard in. As you can see, rusted bolts, rubber, wood, and neon pink duct tape. And yes, I can change my toenail polish. It was these legs and the best 21st birthday gift I could ever receive, a new kidney from my dad, that allowed me to follow my dreams again. I started snowboarding, then I went back to work, then I went back to school, then in 2005 I co-founded a nonprofit organization for youth and young adults with physical disabilities so they could get involved with action sports. From there, I had the opportunity to go to South Africa, where I helped to put shoes on thousands of children's feet so they could attend school. And just this past February, I won 2 back-to-back World Cup gold medals. Thank you. Which made me the highest-ranked adaptive female snowboarder in the world. 11 years ago, when I lost my legs,
I had no idea what to expect. But if you asked me today if I would ever want to change my situation, I would have to say no. Because my legs haven't disabled me. If anything, they've enabled me. They've forced me to rely on my imagination and to believe in the possibilities. And that's why I believe that our imaginations can be used as tools for breaking through borders. Because in our minds, we can do anything, and we can be anything. It's believing in those dreams and facing our fears head on that allows us to live our lives beyond our limits. And although today is about innovation without borders, I have to say that in my life, innovation has only been possible because of my borders. I've learned that borders are where the actual ends, but also where the imagination and the story begins. So the thought that I would like to challenge you with today is that maybe instead of looking at our challenges and our limitations as something negative or bad, we can begin to look at them as blessings. Magnificent gifts that can be used to ignite our imaginations and help us go further than we ever knew we could go. It's not about breaking down borders. It's about pushing off of them and seeing what amazing places. مع تباشير الصباح انطلق نحو الأمل، لست مكسور الجناح، غايتي علم وعمل، غايتي علم وعمل. لا تواسيني فإني لست أستجدي التمني، طامحا نحو المعالي دون وهن أو تعالي، دون وهن أو تعالي. لا تلمني لا تلمني لا تلمني يا صديقي، فكلنا ذات المسير، دربك اليوم طريقي، ربنا نعم النصير، ربنا نعم النصير. في طريق العلم أخطو أجتني عذب العلوم، إنني بالعلم أسمو فوق آمات النجوم. في طريق العلم أخطو أجتني عذب العلوم، إنني بالعلم أسمو فوق آمات النجوم، فوق آمات النجوم. مع تباشير الصباح انطلق نحو الأمل، لست مكسور الجناح، غايتي علم وعمل، غايتي علم وعمل. لم أعد في الكون طمرا ما له في الناس أمرا، لم أعد في الكون طمرا ما له في الناس أمرا. في يميني يحمل صفرا صنعة في اليد أخرى، صنعة في اليد أخرى. مع تباشير الصباح انطلق نحو الأمل، لست مكسور الجناح، غايتي علم وعمل، غايتي علم وعمل. أنا أحمل زادي فيه محياي ومماتي، جاء من رب العباد، ربنا هو خير هادي، ربنا هو خير هادي. مع تباشير الصباح انطلق نحو الأمل، لست مكسور الجناح، غايتي علم وعمل، غايتي علم وعمل.